مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہداریں چاروکاں، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچی ما تران مراگش ءِ تہا بلوچستان ءِ قومی سیاست ءِ حوالہ ءَ گپ کناں کہ مروچی مہمان ءِ واجہ وحید بلوچ۔ ما گوں وحید بلوچ ءَ بازیں ڈسکشن ءَ گپاں کہ آ بلوچ قومی سیاست ءِ سرا، بلوچستان ءِ ہمے تہو توکی مسئلہ باں یا کہ میان استمانی حوالہ ءَ، ایشانی سرا گوں سرجمی ءَ ما گپ کناں کہ بلوچ ءِ اور پاکستان ءِ، کہ بلوچ ءِ اور ریاست ءِ اصل تضاد چی ایں؟ آیا بلوچ قومی لیڈرشپ ءَ یا کہ بلوچستان ءِ سیاست کنوکاں وتی ہما مسئلہ یا کہ تضاد گوں ریاست ءَ چہ روز اول ءَ چہ گیشینتگ یا اناں؟ اگاں ہئو گیشینتگ اش، گڑا تاں روچ مروچی ءَ بلوچ سیاست ءِ ہسٹری پرچا یک لائنے ءِ سرا نہ ایں؟ بازیں جاگہاں بازیں مردمے پارلیمنٹ ءَ منی، بازیں مردمے آزادی ءِ کوہاں منی کہ مسلح جدوجہد، بازیں مردمے جلا وطن انت و گوشہ نشینی اختیار کنگ ءَ ایں۔ ہمے پیما ایشی ءَ چہ ابید بلوچستان ءِ تہا کہ ما چارگا ایں کہ بلوچستان ءِ ہرچی کس کہ وترا قوم دوست پارٹی گوشاں، نیشنل پارٹی ایں کہ بی این پی ایں، ایشانی سیاست ءِ ناکامی ءَ چہ پد اے گپ منگ بوتہ، اے گپ ظاہر بوتہ کہ پاکستان ءِ فوج وت ہما فیڈرل ءِ تصور ءَ نہ منی، فیڈرل ءَ وت فالو نہ کنگ ءَ ایں۔ پاکستان ءِ فوج وتی ہما پاکستان ءِ ریاست ءِ جند ءِ ہما ادارہاں، ریاست ہما ادارہانی مجموعہ ءِ نام ایں، بلے ریاست ءِ جند ءِ فوج ہما ادارہ ءِ جند ءَ نہ منگ ءَ ایں۔ ریاستی ادارہاں فالو کنگ ءَ نہ ایں، آیانی پابند نہ ایں۔ گڑا آیا ایش پارٹی کہ بلوچستان ءِ تہا کار ءَ ایں کہ بلوچ ءِ قومی تشخص ءِ حوالہ ءَ، بلوچ ءِ باندات ءِ حوالہ ءَ، ایشانی فالو کنگ یا ایشانی ہمراہداری ءَ پاکستان ءِ پارلیمنٹ ءِ تہا بلوچ ءِ ہما زندگ بوگ ءِ واب یا کہ بلوچ ءِ تاریخ ءِ تہا ہست بوگ ءِ واب یا کہ بلوچ ءَ را ایز اے بلوچ ءِ پجار اے پارلیمنٹ ءِ تہا رست کرت کن یا اناں؟ بلوچ یکجہتی کمیٹی کہ ہنو بلوچستان ءِ تہا گیش شریں وڑے ءَ کار کنگ ءَ ایں کہ آ را آ پارلیمنٹ ءِ چیز کہ پارٹی ہستاں، آیانی الیکشن ءَ یک ریزلٹے دا کہ گیشتریں مردم بلوچ یکجہتی کمیٹی ءَ یکے گوں بلوچستان ءَ گون اتاں۔ آیا بلوچ یکجہتی کمیٹی بلوچ ءِ سیاست ءَ را ری شیپ دات کرت کن؟ یا تو گوشت کرت کنے کہ بلوچ ءِ سیاست ءَ را یک نوکیں رنگ و دروشمے ءَ بارت کرت کن؟ ایشی فینومنا ءِ حوالہ ءِ سرا یا کہ بلوچ سیاست ءِ گوست ءِ سرا اور باندات ءِ سرا مروچی مئے تران مراگش ءَ گپ کناں گوں واجہ وحید بلوچ ءَ۔ السلام علیکم چیئرمین صاحب، تو وش جوڑ ئے، تئی منتوار کہ تو اہتے مئے گدان ءَ مارا شرف دات اور وہد دات مروچی، تئی لک لک منت۔ تو وش جوڑ ئے؟ مہربانی شمس، تئی باز منتوار، تو مارا بار بار لوٹائینے۔ من نزانی مئے گپ چی اثر کناں یا نہ کناں، تئی منتواراں بلے۔ نہ، تئی گپ باز اثر کناں، چون تئی بلے باز مئے چاروک گوشداروک باز اکثر فرمائش کناں کہ اکثر تئی بارے واناں یا اشکناں۔ من بازیں برے گوشتگ سنگتاں کہ چیئرمین صاحب ءَ بیار، تو مرچی تئی لک منت، مارا ہر وھد شمئے ضرورت ایں۔ مرچی ما کمو گپ کناں بلوچستان ءِ تہو توکی سیاست ءِ سرا، قوم پرستانی سرا، ہما کہ کوہایاں، ہما کہ شہرایاں، اور مجموعی صورتحال ءِ سرا، پاکستان ءِ تضادانی سرا، تو گوشے چیلنجزانی سرا۔ بلے بندات ءَ ما ہمدا چہ اسٹارٹ کناں کہ شما وت بطور سیاسی رہشون، مطلب بلوچ سیاست ءَ را شما سک باز نزدیک ءَ دیستہ، اسٹوڈنٹ لائف ءَ چہ بگرے، مطلب بی ایس او دوران ءَ ہوں شما قیادت کرتہ، شما دوران ءَ پرشت ءُ پروش ہوں بوتگاں، پدا شما پارٹیانی تہا اتکگ، اودا ہوں شما قیادت کرتہ، اودا ہوں پرشت ءُ پروش بوتگاں، چیلنجز گوں ریاست ءَ ہوں بوتگاں، گوں بلوچ ءَ ہوں بوتگاں۔ پدا شما اقتدار ءَ ہوں بوتگے، پدا انی مرچیگیں دور ءِ تہا کہ پدا 2000 ءَ چہ بعد بلوچستان ءِ سیاست ءِ تہا یک بدلی ءَ ات، شما ڈنا ئے۔ نوں اوور آل کہ شما بلوچستان ءِ سیاست ءَ گوں زی ءَ چارگ ءَ ئے اور مرچی ءَ کہ چارگ ءَ ئے، ایشی تہا مطلب اخلاقی حوالے ءَ، فکری حوالے ءَ، علمی حوالے ءَ، یا کہ کجام طریقہ کارانی تہا بدلی شما گندگ ءَ ئے؟ شما فرق چی گندگ ءَ ئے ماضی ءِ سیاست اور مرچیگیں بلوچ ءِ قومی سیاست ءِ من گپاں؟ بچار بلوچ، وقتے کہ ما گپ جناں سیاست ءِ، بلوچ سیاست گوں آئی تاریخ ءَ کہ است منسلک ایں، ہوار انت، ہمگرنچ انت۔ جی۔ بلوچ سیاست ءَ، بلوچ تحریک ءَ، بلوچ جہد ءَ، بلوچ مخلوق ءِ کہ است مشکلات و تکلیفانا و بلوچ مخلوق ءِ زمین ءِ سرا کہ است قبضہ ءَ را بلوچ سیاست ءَ چہ جدا کت نہ کنئے۔ تو ہر چیزے کہ سیاست بلوچستان ءِ تہا 1948 ءَ چہ بگر تا مرچی ءَ تک بوگ ءَ ایں، جاگہ نہ جاگہ ءَ کہ است بلوچستان ءِ قبضہ ءِ آئی تہا کہ است نشان تو گندئے یا ہما احساساتانا گندئے یا کہ است جذبات کہ است دیما کاینت۔ اگہ 48 ءَ بلوچ سیاست ءَ چہ جتا بکن، گڑا و بلوچ سیاست ہچ نہ۔ آئی مین، بلوچ سیاست ءِ جند کہ استے، گڑا آئی ہچ وڑے سیاسی، علمی، فکری و فلاسفیکل کہ استے بنیاد پشت نہ کپیت۔ انچو کہ 48 ءِ آجوئی، انو چیزے روچ پیش آ کہ استے تو کہ را ساجدی صاحب آرا کہ استے انٹرویو کتگ ات کہ آ میر صاحب تقریر حوالہ داتا و گوشت کہ رندا آئی گپ ہمیش اتاں کہ 48 ءِ رندا کہ ما جوائن کتہ، نوں من کہ استے ہما تقریر کہ بلوچ دارالعوام ءِ تہا کتہ، آئی ءَ چہ کہ استے من پشت ءَ شتگ و انوں ہر چیزے کہ موجود است، ہمائی مطابق ءَ کہ استے من سیاست کناں۔ نوں ما پاکستان ءَ جوائن کتہ تو پاکستان ءَ کہ استے سیاست کناں۔ نوں اے کہ استے تو گوشت کنئے کہ اپورچونزم یا مصلحت پسندی یا کہ استے بلوچ ہما تاریخی کہ مقبوضہ حیثیت آئی ءَ چہ کہ استے انکار بوگا۔ ما اے نہ گوشاں کہ میر صاحب کہ استے رول نہ بوت سیاست ءِ تہا، یا آئی کہ استے اثرات مئے سرا یا مجموعی بلوچ سیاست ءِ سرا نہ بوتگاں، یا خیر بخش نہ بوتگاں، یا سردار عطا اللہ صاحب نہ بوتگ۔ آیانی سیاست ءِ ضرور مئے سرا اثر بوتگ، بلے ما اے دراہ سیاست ءِ کہ تاریخ ءَ بچاراں، تننگی مئے دیم ءَ چوشیں علمی چیزے نیاتکہ۔ ما کہ استے، ما دراہ آئی تہا شریک ایں، نہ کہ من اے دراہ مستریں مئے لیڈر بوتگاں یا اے رند ہر چیزے کہ لیڈر آتگاں یا مئے وخت آتگ، ہر چیزے کہ بوتگاں، جاگہ نہ جاگہ کہ استے ما اپرچونزم کہ استے شکار بوتگاں۔ ما کہ استے بلوچ کہ ہما قبضہ، مقبوضہ حیثیت آئی ءَ چہ کہ استے انکاری بوتگاں، یا کہ استے ما وتی چمانا بند کتگاں، یا کہ استے حالاتانی سرا کہ استے وتارا یلہ داتگ۔ لیکن ہر وختا کہ جاگہ نہ جاگہ مارا تکلیف رستہ، ما کہ استے امپلسیو، اچانک یا کہ استے ہما غصہ تا یا جذبات تا آئی خلافا وتی اظہار کتگاں۔ مثلاً 48 ءَ چہ پیش تو بچار بلوچ تاریخ انگریز ءِ گوں یا انگریز ءَ چہ پیش افغان ءِ گوں یا ایران ءِ گوں، ہر چیزے کہ تاریخ بوتہ، مارا گندگ نہ بی کہ ما کہ استے مئے ریاست ءَ را کہ استے اے کنسرن بوتہ یا کہ مئے ہما حکمران بوتگاں، آیانا اے کنسرن بوتہ یا آیانا کہ استے اے احساس بوتہ کہ ما انکہ بلائے زمین کہ استے مالکاں، مارا کہ استے یک فوج لوٹی، مارا کہ استے ریاستی ادارہ لوٹاں کہ ما اے زمیناں و اے ڈگاراں انچو کہ باقی جدید ریاست بوتگاں۔ ایون کہ استے نیم افغانستان ءِ وڑ نیم قبائلی اور قبائلی ریاست بوتگاں، آیانا کہ استے ریاستی کہ استے فوج بوتگاں۔ مئے دومی نیمگا ایران بوتا، آئی ءَ را ریاستی فوج بوتا، ہندوستان بوتا، آئی ءَ را ریاستی۔ ما کہ، مئے کہ استے حکمران، کہ آ بلوچ حکمران بوتگاں یا آ وختا کہ استے بلوچ کہ استے کدی نیم آزاد شکل بوتا یا آزاد شکل بوتا، آئی تا اے فکر نیاتکہ۔ تو بچار مئے تاریخ تا ترا ہچ نہ معلوم، ہچ ترا کہ استے چوشے نام در نئیت کہ فلان مئے سپہ سالار بوتہ فوج ءِ۔ ہچ تاریخ تا نیست۔ فلان کہ استے مئے سر جج بوتہ یا عدلیہ بوتہ یا قاضی بوتہ۔ انو رندا کاینت مئے قاضی ہم کہ استے افغانستان ءَ چہ امپورٹڈ بوتگاں۔ یا کہ استے مئے وزیر اعظم ہم کہ استے آیانی رشتہ ہم کہ استے افغان گوں تعلق۔ یا کہ استے انگریز رند آتکگاں، انگریز کہ استے شکل اختیار کتگ۔ تو اے کہ استے مئے کمزوری بوتگاں، ہر وختا کہ استے مئے عمل کہ بوتا، مئے امپلسانی سرا بوتا کہ ہر وختا مارا زد لگتا، ہمائی سرا کہ استے۔ 48 ءَ مئے ایون کہ زبان ہوں وتی شاں امپلیمنٹ نہ کرتا ایز اے سرکاری بلوچی زبان، اے ٹائم کہ بلوچستان آزاد بوتا۔ زبان تو خیر آ وخت چوشیں چیئے نیست ات کہ فارسی درا جاگہ مئے ارد گرد کہ استے ہندوستان بوتہ، ایران بوتہ، افغانستان بوتہ، فارسی کہ استے، آ کہ استے حاوی زبان بوتہ اور ہر ریاست کہ استے زبان کہ استے، ایون تا ترکمان ءَ چہ بگر تا ترکستان ءَ چہ بگر، اے دراہانی کہ استے زبان کہ استے فارسی بوتہ اور ہمائی ذریعہ کہ استے چون بوتہ۔ مئے تو زبان ترنگی کہ استے باز کمزور زبان آت، آ زمانہ تو پیش زمانہ گیت۔ تو آ زبان ہم کہ استے درم۔ منی گوشگ ءِ مطلب ایش انت کہ 48 ءَ چہ پیش انگریز ءَ گوں مئے ریاست کلات یا کہ استے بلوچستان کہ استے، اے ضرورت ءَ محسوس نہ کتہ کہ آئی فوج بہ بیت۔ انگریز ءِ خلاف ءَ ہر کس کہ جنگ کتہ، خان جنگ نہ کتہ انگریز ءِ خلاف ءَ۔ انگریز ءِ خلاف ءَ کہ استے مخلوق جنگ کتہ یا قبائل جنگ کتگاں یا ہمایانی علاقہ آتکہ اور اے کہ استے لٹ پل کتگاں اور کہ استے اے ڈول کہ استے جنگ بوتگاں، آیانی نتیجہ کہ استے انگریز پیش قدمی دیما شت نہ کتہ۔ نوں آتکہ خان ءَ گوں کہ استے آ معاہدات کتہ اور ہمایانی ذریعہ کہ استے پدا بلوچستان آتکہ و افغانستان ءِ نیمگا شتہ اور پدا آئی کہ استے ہما افغان جنگ بیاں۔ تو منی گپے گوشگ ایش انت کہ انگریز ءَ گوں، انگریز ءَ چہ پد پاکستان ءَ گوں وقتے کہ مارا زبردستی قبضہ کنگ بی، ما کہ استے جذبات ءِ تہا اور غصہ ءِ تہا اور ہما کہ استے وتی کہ استے امپلسز ءِ سرا کہ استے رواں جنگ کناں۔ پرنس کریم آغا خان را و دگہ چیزے مردم، ہما وقت وانوکیں مردم آئی گوں ہمراہ بیاں۔ پدا چے بی؟ خان کہ استے آیانا لوٹائینی یا وت کایا۔ آ یک ایکشن بو، غصہ ءِ سرا، جذبات ءِ سرا، ہما مئے سرا حملہ کہ بوتا، آئی نفرت ءِ سرا۔ آئی رندا کہ استے پدا نوروز خان ءِ ہمے ڈولا کہ استے امپلس بی، آئی خلافا مخلوق روت۔ ہمے ڈولا کہ استے پدا 73 ءِ حکومت کہ استے جنگ و مطلب دور دیگ و آئی نتیجہ کہ استے پدا کہ استے یک ری ایکشن کئیت تو ما کہ استے رواں جنگا و جناں۔ ہر وقتا کہ مئے لیڈر کہ استے آ رواں، مئے جنگ ہم کہ استے کٹی۔ آئی رندا کہ استے مئے کہ استے نواب صاحب کہ استے جنگ یا آئی کہ استے شہید کنگ، آئی رندا کہ استے یک چیزے کہ شروع۔ تو ما اے درائیں چیزانا کہ ما بچاراں، پاکستان ءِ تہا کہ استے، چاہے مئے مزن لیڈر بوتگاں یا ما بوتگاں، ایکچولی کہ استے ما مصلحت ءِ شکار بوتگاں۔ ہر وقتا کہ مئے مفاداتانی سرا کہ زد لگتہ، نوں کہ استے ما ری ایکشن کتگاں۔ ایز سون ایز آ کہ استے چے بوتہ، آ ری ایکشن کہ استے اثرات ختم بوتگاں۔ سرپد بوتہ؟ نوں منی گوشگ ایش انت کہ نوں کہ تئی سوال ہے کہ پیش ہے اور مرچی ہے، تو ما اگر تا وقت کہ وتی کہ استے درائے تاریخ ءَ را کہ استے تنقیدی جائزہ ءَ مگراں، ثنا و توصیف و کسے ءَ را مزن کنگ و کسے ءَ را جال کنگ ءَ چہ ما در میایاں، حقیقی فیکٹس آنی بنیاد ءَ ہر چیزے کہ بوتہ تاریخ ءِ تہا، ہما دور ءِ تہا، حقائقانی سرا، فیکٹس آنی سرا، تا وقتے کہ ما تنقیدی جائزہ ءَ مگراں، مئے کہ استے، انچو کہ تو جست کتہ، مئے کہ استے اے مد و جزر کہ استے سیاست ءِ تہا، آ درا کہ استے امپلسانی سرا یا مئے جذباتانی سرا یا مئے غصہ ءِ نتیجہ ءِ سرا کہ استے ظاہر بیاں، آیانی کہ استے پدا روچ کہ استے کم بیاں۔ ہر مئے ریزسٹنس کہ استے 4 سال، 5 سال، 6 سال رندا کہ استے آ پدا شتہ، پدا کہ استے ما نوکیں کہ استے سلسلہ شروع کتہ۔ آئی رندا پدا مئے سرا زد لگتہ یا مارا کہ استے نقصان دئیگ بوتہ، ما ری ایکشن کت۔ تو انو کہ ما گنداں صورتحال شاید کہ استے چینج بوگا ہے۔ آئی بنیادی نتیجہ ایش انت کہ نوں ہر کس کہ اے جہد ءِ تہا کمیٹڈ ہے، آئی کہ استے کمٹمنٹ کہ استے ہما قبضہ ءِ خلاف آئے، آجوئی حق آئے کہ آ گارنٹیڈ ہے، یونائیٹڈ نیشن کہ استے مختلف چارٹرانی تہا ہر جاگہ کہ استے آکوپائیڈ مخلوق استاں یا آکوپائیڈ ٹیریٹریز استاں، آیانا گارنٹیڈ ہے کہ آ کہ استے ہر وڑے جد و جہد گوں آیانا حق استے کہ آ کہ استے فوجی جد و جہد ہم کہ استے ہما اگریسو فورسزانی خلاف ءَ، ہوسٹائل فورسزانی خلاف ءَ کہ استے بکناں۔ نوں اگہ ما پاکستان ءَ بچاراں، سیاست، آیا پاکستان ءِ فوج ہوسٹائل فوج، آئی مین ایگریسیو فوج، اینیمی فوج، آیا بلوچ آئی ءَ را چی ڈولا گندیت؟ اے یک فیکٹ، ما کہ استے اگر بلوچستان ءِ سرا کہ استے گپے جناں، ما اے گپا کہ استے آیا پاکستان کہ بلوچستان ءِ تہا ہست، آئی کہ استے رول چی ڈولا کنگا ایں؟ آ کہ استے جمہوری طرح رول کنگا ایں؟ آ بلوچ مخلوق ءَ را کہ استے آئی ہیومن رائٹس آنی سرا کہ استے آئی ءَ را کہ استے دئیگا ایں یا بلوچ مخلوق ءَ وتی زند ءِ سرا اختیار استے؟ آیا بلوچ مخلوق ءَ وتی زمین ءَ آیگ و روگ و یک جاگہ چہ دومی جاگہ ءَ کہ استے منتقل بیگ ءَ آزادانہ آمد و رفت ءِ حق استے یا نیستے؟ آیا کہ استے بلوچ سرزمین ءِ وسائلانی سرا بلوچ مخلوق ءَ را حق استے یا نیستے؟ تو اے دراں سوالانی لیگلی یا کہ استے حقائقانی بنیاد ءِ سرا کہ استے جائزہ گرگ بہ بیت، تو ما یک جاگہ سر بیاں کہ چہ ڈولیں مئے سیاست اور چہ ڈولا کہ استے ما دیما شت کناں۔ جی چیئرمین صاحب، تو یک گپے را گیشینت کہ بلوچ سیاست ءِ ہسٹری ءِ سرا کہ آئی حوالہ کہ گپ کنیں، گڑا 48 ءِ بلوچ پاکستان ءِ قبضہ بلوچستان ءِ سرا ایشی چہ بغیر نامکمل ایں۔ گڑا شمئے چماں شما چی گوشی کہ بلوچ ءِ و بلوچ قوم ءِ و ریاست ءِ اصل تضاد چی ایں؟ آیا ہمے تضاد چہ روز اول ءَ چہ گیشینگ بوتہ؟ اگاں ہاں، گڑا پرچا بلوچ ءِ ما پولیٹیکل ہسٹری کہ استیں یک واضح لائنے ءِ سرا نہ ایں؟ کدی تو چارے کہ کوہ ءِ گپا جاں، کدی چارے پارلیمنٹ ءِ گپا جاں، کدی گوشہ نشینی، کدی جلاوطنی، ہمے وڑیں بازیں چیزاں تو گندے تو لگی کہ تئی ہمے قیادت کہ اودا کار کنگا ایں، آ چو تذبذب ءِ شکار ایں، ایشی وجوہات چی ایں شمئے خیال ءَ؟ بچار، ما انچو گوشت ترا کہ استے ما مصلحت پسندی ءِ شکار بوتگاں، ما اپورچونزم ءِ کہ استے شکار بوتگاں، ما کہ استے اصلی سوال ءَ کہ استے حالاتانی سرا یلہ داتگ۔ اصلی سوال گیشینگ ہمیش انت کہ ما آکوپائیڈزم ملکیاں، پاکستان مئے سرا کہ استے قابض ایں، ما مقبوضہ ہاں۔ اور پاکستان ءِ ہر عمل ءِ تہا کہ استے آ گندگ بیت۔ پاکستان ءِ ریاست ءِ عدالت گو کہ گوشنت سویلین عدالت، بلوچستان ءَ کہ استے، آ کہ استے پاکستان ءِ ملٹری عدالت ءَ۔ بس فرق ایش انت کہ آ کہ استے ملٹری یونیفارم ءَ نیا، روب ہما کہ استے چیئے کہ استے آیانی سرا ایں، بلے ایکشن آیانی بلوچ ءِ خلاف ءَ کہ استے ہما ڈولا۔ پاکستان ءِ میڈیا اے ہوسٹائل رویہ ءِ بلوچ ءِ خلاف ءَ، یا کہ استے آئی کیمرہ کہ استے بلوچانی سرا بند ءَ، یا کہ استے آیانی نوشت یا آیانی تحریر یا آیانی کہ استے گپ آ درا کہ استے بند ءَ۔ یعنی آکوپیشن ہم، آئی مین، چی ڈول ءَ تو چے کت کنے؟ تعریف کت کنے؟ مثلاً ریکوڈک کے، سیندک کے یا سی پیک کے، چی رول، آئی مین، رول چی انت؟ اے مسئلہ آنی تہ ءَ مستر مسئلہ آں، باقی تو یلہ بدئے، عام مخلوق کہ استے ہر جاگہ چیک پوسٹ، بے عزتی و سوشل اسٹرکچر تباہ کنگ، ہما قبائلی یک نظم و ضبطے است، آئی ءَ را کہ استے ہمے ڈولا کہ استے گندگیں شکلا کہ استے دارگ۔ حالانکہ انو، انکہ کہ ذرائعانی تہا کہ استے تبلیغ بوتہ یا مئے سرا افیکٹ بوتہ، پروڈکٹیو، آیانی نتیجہ قبائلی نظام آ کہ استے ختم بوتہ، بلے آ کہ استے ختم نہ۔ نوں منی گوشگ ءِ مطلب ایش انت کہ تا وختے کہ ایشی ءَ را تو گیشینت نہ کنئے، آ وختا تک کہ استے بلوچ سیاست کہ استے دیما شت نہ کنت، یا ہر کس کہ اے گپا جنت کہ جناب، پاکستان ءِ تہا بلوچ ءِ مسئلہ حل بی، آ کہ استے وتارا ہم دھوکہ دئیگ ءَ، وتی گوشداروکانا ہم کہ استے دھوکہ دئیگ ءَ، اور پیغام ہم کہ استے دروغ کہ استے دیما برگ ءَ انت۔ جی، اے چیئرمین صاحب، ہمے گپ تو اشتر من ترا رند ڈیٹیل جست کناں، تو جوانیں گپے جا، ہمے مسئلہ جندے۔ گڑا دگہ یکے کم ما کایاں پاکستان جندے ہم حکمت عملیاں یکے ما تضاد گوشے۔ آیا مروچی بلوچ قوم ءُ ریاست ءِ تضاد شارپتر بوتگ یا بلوچ چاگرد یا بلوچ سماج ڈیمیج بوتگ؟ بلوچ سماج ڈیمیج ءِ مطلب منی ایش انت کہ پیشا اگاں ریاست بوتا، فوجی کینٹاں یا کہ چاونی ہمانگو تک محدود بوتا، بلے مرچی دو اندت ما گندگا ایں کہ بلوچ ءِ اگاں سوری بہ بی، بلوچ ءِ اگاں نکاحی بہ بی، بلوچ ءِ اگاں ڈیورس طلاقی بہ بی، یا کہ اسپورٹس کلب، ایجوکیشن، اسکول، ہر جاگہ آئی ریاستی مخبر، آئی ریاستی ایجنٹ، آئی ریاستی مردم اودا کار کنگا ایں، گوں آہتگاں گوں تہا موجود آں۔ گڑا اے چیزاں تو پہ بلوچ عاقبت ءَ تو چون گندے؟ بچار پاکستان کہ کریئیٹ کنگ بو، بلوچستان ءِ تہا کہ استے، 1958 ءَ تک تو بلوچستان کہ استے ڈائریکٹ پاکستان ءِ کہ استے انڈر ءَ نیست ات۔ خانیٹ ہم وتی جگہ کلات قائم ات و آئی کہ استے نیم شکل حیثیت ہم موجود است۔ ون یونٹ کہ جنگ بو، سازش کنگ بو، نوں کہ استے بلوچستان کہ استے آئی تہا شامل تھا۔ نوں یک سیونٹیز ءَ تک کہ استے پاکستان ءَ سنڈیمن سسٹم ءِ ذریعہ کہ استے پاکستان چلائینت، یا بلکہ آئی ءَ چم کم رندتر کہ سردارانی ذریعہ، مثلاً ہما سردار کہ گیشتر سردار ہمایانی گون بوتگ، ما سوائے ہمے دو چار پولیٹیکل سیاسی سردارانہ بیل، باقی ہمایانی ذریعہ ہاں، آیانی رشوت ذریعہ، ایون خان ءِ حد ءَ تک آئی ءَ را رشوت دئیگ بو، ایز اے گورنر اپوائنٹ کنگ بو، آئی ءَ چہ پیش آئی ءَ را کہ استے جیب خرچ و درائے چیز کہ استے، انچو کہ انگریز داشت سنڈیمن سسٹم ءَ اور ہمایانی ذریعہ حکمرانی کت، ہمے ڈولا پاکستان ہمے سسٹم ءَ کہ استے داشت اور ہمے ڈولا کہ استے حکمرانی کت۔ ای دوران پاکستان ءِ جند ہم کہ استے مختلف زوال پذیر بو، آئی سسٹم ہم زوال پذیر بو، آئی کہ استے جغرافیہ کہ استے پرشت و بنگلہ دیش آئی ءَ چہ کہ استے جتا بو۔ ایدا ہم کہ استے نہ کہ استے آ جمہوری شکل اختیار کو، نہ کہ استے آ ملٹری شکل اختیار کو۔ آ کہ استے انچو آئی ٹوٹل سسٹم کہ استے زوال پذیر بو، انوں کہ استے ہما کولیپس نیمگا کہ استے روگا ہے۔ نوں کہ استے آئی رندا وقتے کہ ما کوشش کو 88 ءَ فیصلہ بو کہ ما رواں سیاست کناں، پارلیمنٹ ءَ رواں اور آ پارلیمنٹ ءَ را کہ استے بلوچ تحریک کے مفاداتانی کہ استے ایز نمائندہ اودا رواں۔ بحیثیت کہ استے بلوچ آجوئی تحریک کہ استے آئی گوں کہ استے رشتہ داراں، پارلیمنٹ ءَ رواں اور پارلیمنٹ ءَ چونکہ یک ملکی و بین الاقوامی مردمے کہ آئی تا روت، آئی کہ استے اہمیت بی، یا چونکہ اختر وزیر اعلیٰ بو یا مالک وزیر اعلیٰ بو یا سردار صاحب کہ استے وزیر اعلیٰ است یا کہ استے میر غوث بخش گورنر بو۔ سو تو ملکی اور بین الاقوامی طور ءَ یارا یک ریکگنیشن رسی آفٹر that designation. آئی گپ، آ کہ ہرچی کہ گپ جنت، آ گپ آرا کہ استے اہمیت بی یا یارا کہ استے حیثیت بی یا یارا کہ استے گوش دارگ بی بنسبت یک عام مردم ہما گپا کہ استے بجنتے۔ نو اے کہ استے چے بوتہ، ہمے در روگ ءِ کہ استے بنیاد کہ استے ہمیش ات کہ اے یک ریزن یا وجہ اے گوشت است۔ ریزن وجہ کہ استے ہمیش ات۔ نو ما کہ اودا شت، منی خیال ما کہ استے ہما بنیاد سرا شتگ، ہما بنیاد جندا بیال کتگ۔ اے ڈاکٹر مالک ءِ یا اختر ءِ یا اینی ون، ہر کس کہ ہما کور کمیٹیانی تا، کور پالیٹکس ءِ تا کہ استے انوالو بوتن، آ دراہان آئی گپ کہ استے معلوم انت۔ نو گپ پیش انت کہ ایدا کہ شت، ما کہ استے وتی ہما بنیادی فکر، قابض و مقبوضہ فکر، وتی وطن سرا، وتی ملک سرا، وتی اختیار کہ استے جہد، آئی ءَ را کہ استے ما آئی ءَ چہ کہ استے پشتا شتہ، انچو کہ مئے اکابرین پشتا شتگ۔ مثلاً میر صاحب آ پشتا شتہ، میر صاحب آخرا گوشتگ است من آخری کڑی اوں پاکستان چیے تا۔ سردار عطا اللہ خان گوشتہ کہ استے پاکستان اگر پروشی من کہ استے پاکستان کہ استے نام بلوچستان کہ، بلوچستان نام کہ استے من پاکستان گوشی۔ تو اے کہ استے درا کمپرومائز آں۔ اے کہ استے درا ہما مئے کہ استے مصلحت پسندی آں یا کہ استے مئے کہ استے، ما کہ استے بلوچ سیاست ءَ وتی ضرورتانی مطابق کہ استے چینج کتہ یا کہ استے وتی ضرورتانی مطابق کہ استے دیما۔ من ترا گوشت، تو منی اچ چوشے گپ جنائنے پدا کہ استے مخلوق منی خلاف لٹ زوری ہو۔ تو گپ پیشن کہ اے کہ استے، اے درا ایک چیز تجزیہ لوٹی۔ اے نہ کہ ما کہ استے، مارا اے لگژری نیست کہ ما کہ استے وتی واسطہ نبی ودی بکناں۔ اوکے؟ ما کہ استے ہر کس کہ مارا لیڈ کنتے یا دیما لیڈ کنتے یا پیشا کت، اے کہ استے مئے واسطہ باید سبق ببا۔ ما ایشاں چہ بسکاں، ما ایشاں چہ کہ استے وتی کہ استے دیمے راہ کہ ہرچے کہ کنٹکے کئیت، سنگے کپتہ یا کہ استے مشکلاتے کئیت یا دشمنے کئیت، آئی کہ استے واسطہ مارا کہ استے تیاری کنگ لوٹی کہ ما اے دراہیں چیزانا کہ استے تجزیہ بکناں۔ مئے تا ہچ پیغمبرے نہ، ما درا کہ استے خامیاں، منی تا ہم خامی استے، ما ہم ہمے درا چیزے تا انوالو بوتگاں، آ دگہ مردم ہم انوالو بوتگ، انو ہم انوالو۔ تو گوشگ ایش ات کہ سنڈیمن سسٹم کہ استے، رند آ کہ استے، پاکستان کہ استے لوٹت نوکے کہ استے مخلوق کے یا پاکستان ءِ محبت کنوکے کہ استے مخلوق کہ استے ودی کنگ بہ بی۔ چیزے آئی ءَ را بوتہ، ہما کہ جام ءِ شکلا، جمالیزانی شکلا، مکسیزانی شکلا، اور اے ساراوان کہ استے نواب غوث بخش رئیسانی و اے کہ استے ایشانی شکلا، اے کہ استے درا کہ استے ہما پیش آ چی کہ آئی گوں تعلق بوتن۔ لیکن یک وقت اے انچو آت کہ اے ہم کہ استے وتی افادیت ءَ ختم کو۔ نو آئی نتیجہ آ کہ استے پدا 88 ءِ رندا کہ استے ما کہ اودا شتہ، مئے کہ استے ہر چیزے کہ ما ذہن ءَ داشتہ اودا شتہ، آ کہ استے ختم بو۔ پدا کہ استے ما بجائے ما پارلیمنٹ ءَ وتی مفاد ءِ تہا استعمال کت بکتیں، ما کہ استے پارلیمنٹ ءِ گواچی بوتگاں۔ پارلیمنٹ حاوی بو نا، آ مقصد واسطہ کہ مئے مخلوق شو۔ پدا کہ استے مئے فکر کہ استے انو کہ تو گندے، فکر ہمے دا اتکے کہ بلوچ سیاست تا ہر کس کہ گوشی، گوشی کہ استے من کہ استے اے کارانا کتہ، ما روڈ جوڑ کتہ یا بلڈنگ جوڑ کتہ یا یونیورسٹی جوڑ بوتہ یا سڑک جوڑ بوتہ، آ بلوچ آجوئی بدل انت۔ مطلب تشریح ہمیش کنگ بی کہ اے کہ استے ہر چیزے کہ بوگا ہے، آ کہ استے مئے آجوئی کہ استے بدل انت۔ نو اے دوران من پیش ہم باز گوشتہ کہ 2008 ءَ کہ بائیکاٹ کنگ بو الیکشن آ چہ، آ یک امپلسیو الیکشن فیصلہ ات، انچو کہ من پیش آ گوشتہ کہ مئے ہرچی فیصلہ است اتاں، آ جب وقتے کہ مارا ضرب لگی، ہمائی نتیجہ ہا کہ استے ما فیصلہ کن۔ نواب صاحب جنگ، استعفی دائگ اور پدا 2008 ءَ کہ استے ٹھیک ہے، امپلس، ما کہ استے ما غصہ تا کہ استے ما فیصلہ کو، آیا ہما فیصلہ دارگ لوٹگی ات یا نہ؟ آیا ہمے ڈولا اگہ ما اے فیصلہ کتہ کہ نواب صاحب جنگ پاکستان ریاست آئی را جتہ اور آئی جنگ رندا پارلیمنٹ ءِ تہا کہ استے روگ کہ استے مئے مجموعی قومی مفاد ءِ حق ءِ تہا نہ، رائٹ؟ ہمیش سرا ما فیصلہ کو کہ ما کہ استے پارلیمنٹ ءَ نہ رواں۔ تو گڑا 2008 ءَ چہ 2013 ءَ پاکستان چے چینجز آت کہ پدا ما کہ استے وتی ہما فیصلہ کہ استے نیگیٹ کتہ و پدا کہ استے ما شتہ۔ منا یا کسے ترا یا کسے دگہ بلوچ ءَ را کسے اے یقین بدنت کہ 2008 و 2013 نیام ءِ تہا پاکستان کہ استے وتی ہر چیزے کہ کار نواب صاحب ءَ جتہ یا نواب صاحب ءِ جنگ ءِ رند ءَ ہرچی کہ بلوچ مخلوق ءَ تکلیف داتہ، آئی سرا شرمندہ بوتہ، آ دراہ کہ استے معاملہ کہ خراب کتہ، آئی ءَ را درست کتہ، راہ راست ءِ سرا آتکہ و بلوچ مخلوق ءِ سرا، بلوچ مخلوق ءَ حتی کہ آئی وتی آئین ءِ تہا دئوکیں حقانی سرا کہ استے آ گوشتہ کہ استے شمئے حق ایں۔ ہچ چینج نہ بوتہ۔ لیکن ما فیصلہ کتہ ما رواں۔ حالانکہ آ ما اے 2013 الیکشن انچو الیکشن ات، اگہ بلوچ پارٹی ایشی تہا مہ شتیں، ایون صرف اختر مینگل اگہ مہ شتیں، آ کہ استے بلوچ وطن ءِ سرا پاکستان ءِ قبضہ ءِ کہ استے اہمیت ءَ مزید کہ استے دیما شت۔ لیکن نتیجہ چے بو؟ آ شتاں اور آئی نتیجہ کہ استے مالک ءَ را حکومت رست، اختر کہ استے دو مردمانی گوں کہ استے پشت کپت۔ اے تئی گپانی چہ زانگ بی کہ پارلیمنٹ کہ ہر چیز کہ بوتا، ایکسپیرینس یا تجربہ کہ بوتا، چہ ہمے ہما مسئلہ کہ بلوچ سوشل بوتا یا قومی بوتگاں، چہ 80 دہک چہ ساری کہ بوتگاں، تا روچ مروچی ایز it is ہستاں اور گیشتر بوتگاں۔ بلکہ ایشی چہ ابید وھدے کہ بلوچ ہمے کہ وترا قوم پرست گوشاں، خاص کر بی این پی اور نیشنل پارٹیاں، کہ ایش کہ اسمبلی شتگ اتاں، بلے اے بلوچ کہ سیاست، پارلیمانی سیاست ءِ من گپاں۔ گڑا تئی گپانی حوالہ چہ مئے زانگ بی اور ما ہوں گندگاں گیشتر کہ ایش یک پارلیمانی سیاست ءِ تہا بلوچ سیاست ءَ را یک چو تقسیم کنندہ عملے ءَ چہ گوازیں، تو شک کہ بہر و بانگے کرتاں۔ بلے تئی جند، مطلب، انگت تئی بازیں اسٹیٹمنٹاں کہ ما چاراں ٹویٹر ءَ ادا اودا، تو انگت لگی کہ تو پارلیمنٹیرین انی ہمیشانی تو پلہ مرزی ءَ کنگ ءَ ئے۔ تو چی سرپد بے کہ آیا اے مردم، اے کریکٹر قوم ءَ را چیزے اے پارلیمنٹ ءِ تہا ڈیلیور کرت کناں؟ بچار، تنی وقتا تو کس ڈیلیور کت نہ کت۔ آئی مین، ما سوا ہر چیزے کہ ما بوتگاں یا انو کہ ہر چیزے بوگا ایں، بلکہ ما اے گپا گوشت کناں، ما سوائے بی ایس او ءَ، بی ایس او ایم ہما کہ یک دور 70 ءَ خیر جان کوہ روگا چہ بگر تاکہ 88، 90 ءَ تک، اے دورا کہ استے وقتے کہ مزن لیڈرشپ ڈنا شت تو میر صاحب کہ استے پاکستان نیشنل پارٹی جوڑ کو، آئی سیاست کو، بی ایس او کہ استے بلوچ نیشنلزم کہ استے ہما ویکیوم آرا کہ استے، آئی مین، آئی آرا پر تو کت نہ کو، چونکہ سیاسی پارٹی نیست ات، بلے آئی آرا زندہ داشت۔ آرگنائزیشن، ماس موبلائزیشن، مخلوق گوں رشتہ و تعلق، رائٹنگز، گروکا بچار، پجارا بچار، سنگتا بچار، اے درائے کہ استے، تو کہ بی ایس او کشتہ میں پبلیکیشنز آئی بی ایس او بچار، یعنی تا آرٹیکل آنا بچار، دورانا کہ استے فلاسفیکل ڈسکشن آنا بچار، آئی تا کہ استے سیاسی پولیٹیکل ڈسکشن آنا بچار، ملکی سطح، بین الاقوامی سطح یا مئے چاگرد ہر چیزے کہ بوگا ات، آ کہ استے بلوچ سیاست مزن یک خزانہ ہمیں دورانا۔ یعنی لکھ پڑھ شکلا، فلاسفیکل شکلا، ماس موبلائزیشن شکلا، اسٹوڈنٹ آرگنائزیشنل شکلا، علمی بنیاد سرا ورناہانا یا اسٹوڈنٹسانا تیار کنگ، لائبریریز، اے درا کہ استے بی ایس او کہ استے موبلائزیشن کو تیار کو، آئی نتیجہ کہ استے ما پدا ہمیں فکر و ہمیں درائی چیزانی سرا کہ استے ما اے نتیجہ آت کہ ما کہ استے شریک بباں الیکشن تا اور ہمیں گپانا کہ استے ما دیما براں، بلے ما فیل بوتا ایتا۔ نو منی گوشگ گپ ایش ات کہ ایشی نتیجہ کہ استے اختر و فیل بو 93، 2013 الیکشن آ، 2000 مالک کہ استے آت کو آ کہ استے 2013 ء مالک جی۔ کٹتے وزیر اعلیٰ بو، رائٹ؟ جی، جی، ہو۔ گوشگ ایش انت کہ آئی رندا کہ استے ما چاراں کہ چہ ڈولا کہ استے پاکستان کہ استے کوشش کو کہ بلوچ یوتھ یا بلوچ انٹلیکچوئلز، مطلب ما ریپریزنٹ کتگاں، بی ایس او ہرچی کہ مالک ریپریزنٹ کتگ بلوچ انٹلیکچوئل آں، مالک ریپریزنٹ کتگ بلوچ ایجوکیٹڈ مردمانا، یا ای کابینہ، یا ای وزارت اعلیٰ، یا کہ استے مالک مخلوق گوشی کہ مڈل کلاس کہ استے ریپریزنٹیشن بوتہ، بلے مکران اگر چارگ بہ بیت مالک کہ استے فیس یا کہ استے ہمے کیٹیگری مردم آ کہ استے مکران مڈل کلاس نہ، بلکہ آ مکران کہ استے ہما کہ ہائی ایلیٹ کلاس بی ہمائی را کہ استے تعلق داشتگ۔ بہرحال، اگر بالفرض ہمائی را ہم کہ استے چے بہ بی، آئی دوران کہ استے پاکستان فوج کوشش ایش ات کہ چہ ڈولا پاکستان اور بلوچ کہ استے سوسائٹی ءِ تہا، سوشل اسٹرکچر ءِ تہا کہ استے خوبصورت کہ استے انداز کہ استے پیش دارگ بہ بی۔ واحد پاکستانی تاریخ ءِ تہا واحد مردم ڈاکٹر مالک ایں کہ آ پاکستانی جنرل ءِ گوں کہ استے بحیثیت وزیر اعلیٰ دورہ کتے۔ واحد مردم ڈاکٹر مالک ایں پاکستان ءِ ہر چاریں صوبہ آنی تہا، آئی وزیر اعظم آنی تہا یا وزیرانی تہا، واحد مردم مالک ایں کہ آ شتہ اور لاشانا کہ استے کوپہ داتہ۔ واحد مردم کہ استے ڈاکٹر مالک ایں کہ آئی کہ استے ہما چے گوشنت، روپ آف وار، ٹگ آف وار، جنرل آنی گوں کہ استے اوشتاتہ، ٹگ آف وار کہ استے گیم کنت۔ اے کہ استے پاکستان ءِ پیش دارگ ات۔ اے نہ کہ مالک ءَ را کہ استے آ انچو زرتہ اور اودا کہ استے آ باقاعدہ پلان ءَ گوں اے درائیں چیزاں کتگ کہ چہ ڈولا کہ استے دنیا را پیش دارگ بہ بی اور چہ ڈولا کہ استے پاکستان ءِ ہما آکوپیشن ءَ آئی کہ استے آئی ءَ را خوبصورت کنگ و پیش دارگ مخلوق ءَ را کہ استے چے کنگ بہ بی۔ نوں گپ ایش انت کہ آئی نتیجہ اے بو کہ دومی وار کہ استے آ مالک ءَ وار نہ دات، پدا اختر ءَ وار دات۔ 2018۔ نوں کہ استے پرچے اے کہ استے آئینا ڈیلیور کت نہ کناں، ہر چیزے کہ آ لوٹاں، اے شاید کہ استے ایشانی کرا ما طاقت نے، اسپیشلی نیشنل پارٹی کرا ما طاقت نیست کہ آ کہ استے چونکہ شفیق مینگل کت کنت یا دگہ سردارے کت کنت یا کہ استے وار لارڈ بہ باں یا کہ استے ڈیتھ اسکواڈ بہ باں، اے کہ استے آئی ءَ را آ ڈولا کہ استے سپورٹ دات کت نہ کناں۔ نوں نتیجہ چے بوتہ کہ یک نیمگا ایشانی وتی فکر شتہ، دومی نیمگا پاکستان اینا ٹرسٹ نہ کنت۔ پاکستان ہمائی را ٹرسٹ کنت کہ پاکستان آئی را گوشی، اے بلوچ ءَ، فلان بلوچ ءَ را ترا کشگی، تو بکشے، آ روت کشیت، پاکستان آئی سرا ٹرسٹ کنت۔ نوں کہ استے دومی یک گپ ایش انت کہ ما گوشاں کہ بلوچ نیشنلزم، ما کدی کدی کہ استے مردم ہمے گوشاں کہ بنگال یا بنگلہ دیش کہ استے بلوچستان کہ استے شکل اختیار کن یا کہ استے بنگلہ دیش، دومی بنگلہ دیش کہ استے بلوچستان جوڑ بی۔ نا، اے انچو گپاں۔ بنگال ءِ 100% سیٹ کہ استے عوامی لیگ کٹت۔ بنگال عوامی لیگ کہ استے پشت ءَ اوشتات۔ آ کہ استے پاکستان فوج ءَ گوں جنگ کو، اگر آ انڈیا کہ استے آئی گوں مدد ءَ میاتکے تو مزید لکھانی مردم کہ استے وتی آزادی ءَ ضرور گپتگ، پرچے کہ آ بحیثیت قوم اوشتات۔ بلے ما 75، 75 سال ءِ تہا اگر ما بچاراں، ما کہ استے بلوچ نیشنلزم، چاہے نواب صاحب بوتہ، سردار بوتہ، خیر بخش بوتہ، میر صاحب بوتہ، مئے کہ استے ہما چے گوشنت، ایکشن زون، ہر جاگہ کہ ما سیاست کتہ، آ کہ استے کوئٹہ چہ کہ استے ہمے آر سی ڈی روڈ گوں کہ استے چو ابا تک رو۔ پدا کہ استے مکران بی آ نیمگا۔ مئے پشتا تو ہچ وقت آ درائیں بلوچستان، ایون سردار عطا اللہ و خیر بخش، اے درا بوتگ نہ اوشتاتہ۔ اے کہ ایسٹرن سائیڈ کہ استے مئے، سدرن سائیڈ بلوچستان، نصیر آباد، کچھی، اے درا علاقہ اے کہ استے ہچ وقتا کہ استے مئے گوں نہ بوتگاں یا بلوچ نیشنلسٹ پالیٹکس ءَ نہ بوتگاں۔ مکران بوتہ اور پدا کہ استے ایدا کہ استے ساراوان چیزے حصہ بوتہ، آئی ءَ چہ علاوہ کہ استے ما بی ایس او حیثیت ءَ کہ استے ما شتگ آرگنائزیشن کتہ اے درائے تا، لیکن بی ایس او پولیٹیکل پارٹیز ءَ ریپلیس کت نہ کو یا کت نہ کنتے، تو نتیجہ تننگی کہ استے، اے کہ استے زونز، ہما کہ پولیٹیکل، نان بلوچ نیشنلسٹ پولیٹیکل زون استاں بلوچانی تہا، آ تننگی کہ استے ہمے ڈولا ایگزسٹ کناں۔ نوں چے بوتہ پاکستان کہ استے نوں چینج کنگا وتی ٹیکٹسا۔ نوں اے ملک شاہ آرگ بوتہ۔ آؤ، نوں ہمے چیزاں۔ اے وڑیں مردمانا کہ استے ہدایت الرحمان آرگ بوتہ۔ یا ہمے وڑیں مردم، ظہور بلیدی وڑیں مردم آرگ بوگا ہاں۔ یا کہ استے دو چیز چیئرمین صاحب دیما آئے گا، یکی وشیں کہ ابھی بقول تئی ہے کہ ما گندگا اشی سر چونکہ ابھی سیاست کہ ہستے اختر مینگل بھی، ایک ڈاکٹر عبدالمالکی، یکے ایشانی سیاست ءِ ناکامی ءَ اے ہبر و گیشینت ءُ پدر کرتہ کہ یکے وشی پاکستان فوج و فیڈرل ءِ تصور ءِ جند ءَ نہ منگ ءَ ایں۔ پدا انگت ءَ ما ایشانی رندگیری ءَ کنگ ءَ ایں۔ اور دگہ یک گپے ایش کہ انکو تو گوشگ ءَ کہ اے مردم اہتگ ءَ چہ چلو ڈاکٹر مالک بھی، اختر بھی، ہر کس بھی آئی کم ہوگا اے گپ انو جامع مسجد تو مثال زورے ڈاکٹر عبدالمالک زی کہ کیچ ءَ کمو جلسہ و انو کوئٹہ منی خیال ءَ کنگ ءَ ایں ایشا۔ بلے نوں انچیں آپشن موجود ایں، ملک شاہ ءِ وڑیں، اوتمان ءِ وڑیں، کہ سرفرازی وڑیں کہ آپ ہمائی نعرہ ہوں جناں، آپ ہمائی 14 اگست ہوں رہیاں، آپ ہمائی ہر چیز کناں، گڑا اے پارٹیانی دگہ حیثیت قوم ءِ تہا اور اسٹیٹ ءِ کرا پشت کپیت ایں۔ نہ، ما ہمے گپ ءِ سرا آیگ ءَ نا کہ مطلب اے مردمانی آرگ ءِ نتیجہ ایش انت، یک و ایش انت کہ جمعیت علماء اسلام، جمعیت علماء اسلام فضل الرحمان ءِ گروپ، جی، جی۔ آ کہ استے خضدار ءَ چہ اے نیمگ ءَ آت نہ کت، مکران ءِ نیمگ ءَ گوادر آتک۔ سرپد بوتہ؟ آؤ۔ جماعت اسلامی ءِ ہچ نام نہ بوتہ بلوچستان ءِ سیاست ءِ تہا۔ نوں کہ استے گوادر ءِ سیٹ کہ استے جماعت اسلامی زرتہ۔ گو کہ ہدایت الرحمان ءِ، حق دو تحریک ءِ، مخلوق ءِ پشتا ہر چیزے کہ بہ بی، بلے آئی کہ استے فلسفہ و جماعت اسلامی ءِ گے۔ نصیر آباد ءَ کہ استے یک مردم ءَ را کہ استے جماعت اسلامی ءِ کہ استے اودا کہ استے یک مردمے کٹتہ۔ نوں کوئٹہ کہ استے بلوچ سیاست ءِ گڑ بوتہ۔ اودا کہ استے تو بچار کجام مردم کجام مردمانا ریپلیس کنگا۔ ہو۔ نہ صرف بلوچ بلکہ پشتون پشتونانی سر بھی انچو محمود خان، محمود خان ءِ مقابلہ ہے۔ یا تو جمعیت ءِ یا ہمے گورگیج ناکوزاتک آں یا ہمیش۔ آ نیمگا چاغی بارڈر ویری امپورٹنٹ، سینسیٹیو، باز کہ استے اہم کہ استے چیئے۔ اودا کہ استے سنجرانی و جمعیت کہ استے بلوچ سیاست ءَ را کہ استے چینج دگہ یکے میاں خان بگٹی اودا تا ڈیرہ بگٹی۔ یا، آئی مین، سرفراز بگٹی، میاں خان بگٹی، ہر دو دزاں، مطلب، اے کہ استے ہمیں ڈولاں۔ مری ءَ بچار اودا کہ استے ہما نصیب اللہ مری۔ کہ بالاچ جنگ ءَ گوں یا ہمے خاندانی طورا کہ استے سرکار ءَ گوں بوتگاں ہما ہم۔ گزین و چنگیز ہر دو ہوار بوتگاں، آئی ءَ را شکست دات نہ کناں۔ آئی مین، تو بچار نا، ہر چی ایدا کہ استے ہمے رئیسانی برازاگے ءَ را کہ استے آرتگاں کوئٹہ ءِ تہا۔ بچار اے کئے آں؟ اے ہما مردماں اور ریپلیس کئے ءَ را کنگا آں؟ کجام سیاست ءَ را کنگا آں؟ ایون اگر ما سیاست کناں، مثلاً من ترا یک مثالے دیں، شاید منی بس جوانیں سنگتے، دوستے، عزیزے، بلے من ترا یک مثالے دیں کہ مئے چوائسز بچار نا، چوائسز چون ما کہ استے سیاست کنگا ہاں، ما بلوچ نیشنلزم ءِ گپا جناں، ما کہ استے گوشاں کہ استے مئے سرا زیادتی بوہگا، مئے چوائسز آناں بچار۔ اختر کہ استے آئی ءَ را یک سینیٹر جوڑ کنگی ات، آ کئے ءَ را جوڑ کت؟ قاسم رونجو منی دوست ءِ، سنگت ءِ، عزیز ءِ، من زانی آئی ءَ را شری ءَ، بلے قاسم رونجو ءَ را کہ استے جوڑ، مطلب کرائٹیریا چی ہے آخر؟ اگر تو گوشئے کہ تو کہ استے مظلوم قوم ئے، تو کہ استے مجبور قوم ئے، تئی کہ استے تو پارلیمنٹ ءَ روئے، تو گوشئے من کہ استے حق ءِ توار چست کناں۔ اے 3 سال بوتہ، 4 سال بوتہ، شاید کس نہ زانت قاسم رونجو نام ءِ کہ استے سینیٹرے ہستے یا نیستے۔ تو وقتے کہ مئے سیاسی کرائٹیریا، تو بالکل برو آئی گوں بزنس بکن، تو آئی گوں کاروبار بکن، ہر چیزے دگہ تو کت کنئے، بلے آ کہ استے بلوچ سیاست ءَ را ریپریزنٹ کت نہ کنت۔ اے یک حقیقتے، اے کہ استے کسے ءَ را کورے ءَ را بگوشئے، کرے ءَ را بگوشئے، یا کہ استے گنوکے ءَ را ہم بگوشئے کہ اے وڑیں مردم کہ استے بلوچ سیاست ءَ را، بلوچ تحریک ءَ را ریپریزنٹ کت نہ کناں۔ نوں تو آ قاسم ءَ را بل، نوں تو مالک ہم کت نہ کن۔ یا کہ استے اختر ہم کہ استے انچو مقام ءَ وتی سیاست ءَ اے مردم آرتگاں اشتارینتگ، مطلب ایشانی وتی ہما خود کردہ را علاج نیست، آئی ءَ را آرتگاں اشتارینتگ کت نہ کن۔ نوں دومی گپ ایش انت کہ پاکستانی ریاست، پاکستانی ملٹری ہم کہ استے زوال شکر۔ نوں ملک شاہ ءِ کہ استے یک کہ استے چیئے نیست کہ ملک شاہ آتکہ یا گورگیج آتکہ یا سنجرانی آتکہ۔ بچار ادا کہ استے مزنیں چیئے۔ پاکستان ملٹری کہ استے رشوت، دزی، بلیک میلنگ، ڈرگ سمگلنگ، اے درائے تا کہ استے انوالو۔ اور اے درا کاروبار ہماہاں کہ ملکی و بین الاقوامی قانونانی خلاف آں۔ درائے دنیا کہ استے ایشانی سرا کہ استے نظر داری۔ نوں ایشی ءَ چہ کہ ہر چیزے کہ زر ودی بی، ہما کہ سیاہ زر گوشنت، زر ودی بی، آئی ءَ را کہ استے کئے موو کت کنت؟ پرچہ اے مردم، اے کہ مزن مزن جرنیل آں، اے کسانیں کرنل و کیپٹن میپٹن تو اے تو درا ہمے کہ استے مئے کسانیں کسانیں شپکانی سرا کہ استے محل جوڑ کتگاں پنجاب ءِ تہا۔ اے کہ مستریں جنرل آں، اے کہ اے مردمانا کاراں، مطلب ملک شاہ ءَ را کاراں یا بیل ءَ را کاراں یا براسان ءَ کاراں یا سنجرانی ءَ را کاراں، تو انچو مفت خدا تو نیاراں، کس ایشانا نزانت، اچانک ودی بیاں اور آ کہ استے بلوچ کہ استے ریپریزنٹیٹو بیاں۔ اے صرف اے نہ کہ آ اسمبلی ءِ تہا روان انت۔ اے کہ استے ایشانی کہ استے بلیک منی، اے کہ ادا کہ جوڑ کناں، اے کہ کٹاں، اے کہ ڈرگ ٹریفکنگ ءِ، اے کہ استے آرم ٹریفکنگ ءِ، یا کہ استے بلوچ ءِ وسائلانی سرا سودا بازی ءِ، اے کہ استے ایشانی ڈرگ، اے کہ استے منی ءَ را ہم کہ استے موو کناں۔ اصل دندا کہ استے ایشانی ہمے منی ءَ کہ استے سیف گارڈ کنگ انت اور ایشی ءَ را کہ استے پاکستان ءَ چہ موو کنگ انت اور اللہ زانت کجام بینکانی تہا کہ استے چے ٹرانسفر کننت، یعنی وتی چینل ءَ، پرچہ اے و مزنیں مزنیں کہ استے انٹرنیشنل کارٹیل ٹائپ کہ استے مردماں یا یعنی کہ استے ہمے ڈولے کہ استے مزنیں مزنیں بزنس آں۔ تو گوشگ ایش انت کہ نوں و اے مردم ایشی ءَ را ریپلیس کنگا۔ نوں دیم ءِ الیکشن ءَ و باقی و گنجائش نہ نیشنلسٹ پارٹیانی۔ مثلاً نوں ہم کہ استے گریوگا نوں آ روچ ما کئے گوشی، نہ صرف مئے والا گریوگا، ملا فضل الرحمان ہم گریوگا ہے۔ آ ہم گوشتے کہ استے ہما عمران خان کہ استے چی عدم اعتماد ءَ بوتہ، اے درائیں پارٹیانا فوج لوٹائینتہ اور گوشتہ کہ شما کہ استے ایشی ءَ را بکشیں۔ تو وقتے کہ آ گوشی کہ درا پارٹی، تو ایشی مطلب ایش انت کہ مئے ہم درا پارٹی آئی تہا شامل بیاں۔ مئے و ہمے دو آں، پاکستان نیشنل پارٹی و بلوچستان نیشنل پارٹی و بلوچستان نیشنل پارٹی، اے ہم آئی تہا شریک بیتاں۔ تو منی گوشگ ایش انت کہ انوں کہ استے ہمے کسانیں کہ استے مالک ءِ تقریرانا بچار، اختر ءِ تقریرانا بچار، جام محمد ءِ تقریرانا بچار، کئے گوشنت، ایون مولانا حیدری تقریرانا بچار، پشتونخوا تقریرانا بچار، درا تقریر چی آں؟ آ دھمکی دیاں۔ ہمے یکیں دھمکی پدا ہے نو۔ دھمکی کہ استے، ہما دھمکی ءَ دیاں کہ آئی یعنی آئی گوں تعلق ہی نہیں، رشتہ ہی نہیں۔ اے 10 سال، 15 سال، 20 سال درمیان ءَ کہ استے، آئی خلاف ءَ کہ استے آ گپ جتگ، آئی ءَ را انتہا پسندی گوشتہ، آئی ءَ را کہ استے ٹیررزم گوشتہ، ہما سرکار و فوج گوں اوشتاتگاں اور ہمے، اور پدا کہ استے کوہانی نام ءَ گوشاں، پاکستان سے جو ہے بلوچستان جدا ہو جائے گا، انچو کہ میر صاحب گوشتہ کہ آخری کڑی پاکستان اور بلوچستان کے درمیان میں ہوں۔ نوں ہما آخری کڑی کہ استے ہر کس سرا کہ کمے تکلیف ءَ کئیت، آ کہ استے بلوچستان، بلوچستان ءِ کوہ و بلوچستان ءِ کہ استے پاکستان ءَ چہ جتا بوگ ءِ کہ استے گپا جنت۔ سرپد بوت؟ تو گپ پیش ایں کہ نوں کہ استے اے مطلب اسی دلا منگا یا بکنا چیز مردم ءَ آرتگ انت، دومی واری تو ایشانی وتی جند ءِ سیٹان ہم کہ استے برنت۔ ایشی مطلب ایش کہ چوناہا اگر تو چارے گڑا اے کہ وت انو ہمیشہ بقول تئی کہ ایشرا انتہا پسندی یا کہ ما عدم تشدد سیاست کنگا ہیں۔ پر جندے کہ باری بھی بقول نواب خیر بخش مری وتی اسپیچ تو ایشی کہ جب ان کو نوکری نہیں ملتی تو کہتے ہیں کہ بلوچ کو حق نہیں ملا، جب نوکری ملتی ہے تو بلوچ کو حق ملتا ہے۔ یعنی اسمبلی سیٹ آ را گوشگا ہے۔ That's true. اے بالکل راستے گپے کہ ما انچو شروع ءَ گوشتو کہ مئے ہرچی کہ ایکشن آ یا بوتگاں، آ کہ استے درا مئے امپلسانی سرا۔ ما کہ استے، اور دلچسپ گپ ایش انت، شمس، کہ بلوچ مخلوق ہر کسے گوں اوشتات۔ مثلاً ہدایت رحمان ءِ وڑیں مردم ہم اوشتاتگ۔ ہو، انی تو بچار۔ پرچے بل مخلوق ءِ جند تو تکلیف است۔ آکوپیشن ءِ کہ استے ہما ہرچی کہ تکلیف استاں، آ مخلوق ءِ سرا تو ہستاں۔ مخلوق روچا کہ مخلوق را آپ نے، مخلوق را کہ استے گیس نے، مخلوق را ہیلتھ فیسلٹیز نیست، مخلوق را کہ استے ایجوکیشن نیست، مخلوق کہ استے وتی لوگا چے، وتی کہ استے تروزاگے لوگا کہ استے آزادانہ طورا کہ استے شت نہ کنت، گوادر ءَ چہ کیچ ءَ آتک کت نہ کنت، دہ جاگہ کہ استے آئی کہ استے تلاشی بی، آئی را جست کنگ بی، آئی کہ استے عزت نفس سرا حملہ کنگ بی، آئی مخلوق کہ استے گار بیاں، چست بیاں۔ نوں تو انتہا پسندی ءَ بگوشے آئی ءَ را، ٹیررزم ءَ آئی ءَ را بگوشے، لبریشن موومنٹ ءَ آئی ءَ را گوشے، آئی ءَ را قابض کہ استے، مقبوضہ کہ استے، قابض خلاف جنگ گوشے، وتی زمین سرا وتی اختیار گوشے، یونائیٹڈ نیشن کہ استے چارٹر حوالہ کہ استے تو آئی ءَ را رائٹ آف سیلف ڈٹرمنیشن ءَ گوشے، یا کہ استے یونائیٹڈ نیشن چارٹر ہم کہ استے آکوپائیڈ مخلوق ءَ را ریزسٹنس کہ استے حق دیاں، ہرچی نام ءَ دئیت، ہرچی نام ءَ دئیت، بلے اے جبر شکل کہ استے یک انت۔ کمی کہ استے ہمے مردمانی پارلیمنٹرین مردم سرا کہ استے آئی سیٹ رو، آئی کہ استے آئی را، آئی کہ استے آئی عدالت ءَ چہ ہم کہ استے آئی گوشی کہ استے اعتماد روت، آئی کہ استے الیکشن کمیشن ءَ چہ ہم اعتماد روت، آئی کہ استے جج ءَ چہ ہم اعتماد روت، آئی کہ استے پی ڈی ایم ءَ چہ ہم اعتماد روت، آئی کہ استے پاکستان ءَ اگر دگہ مزنیں پارٹی استا، آئی ءَ چہ ہم کہ استے اعتماد روت۔ نو تو بچار بیان آ نا درا۔ آیانی پد جسٹیفائی بھی کنگ کہ بزاں کہ کوہ ءَ شتہ اے دوران ءَ، انچوش کہ ڈاکٹر عبدالمالک زی ءَ وتی پریس کانفرنس ءَ تگ ءُ پدا اختر مینگل ءَ ہون داتگ کہ اے مردم کہ کوہ ءَ شتہ، مطلب آ دوران ءَ کہ وارش وشیں، گڑا اے دہشت گرداں، اے ٹیررسٹاں، اے دوران ءَ کہ وارش خراب ایں، تو اے آیان، یعنی کہ آیان کہ گوشن کہ ما کوہ ءَ ریاں یا کہ آیان پہ زور پش کرتاں کوہ ءَ را داتگاں، گڑا ایشی مطلب ایش کہ اے منگا ایں کہ آ صحیح آں وتی جاگہ ءَ۔ کہ آ صحیح آں یا نہ صحیح، گپ ایش انت کہ جبر موجود ہے۔ ہر وقت کہ جبر وتی سرا جاگہ چہ کشی، آ کہ استے، آ کہ آئی اظہار بی۔ انو الیکشن تا آئی کہ استے، آئی تکلیف تا کہ استے مردمان دور دات، آ جبر اظہار بوگا یا نہ بوگا؟ بوگا نا، مطلب اے درا گریوگا ہاں۔ کسے گوشی کہ است منی حق ورگ بوتہ، کسے گوشی منی حق ورگ بوتہ، کسے گوشی پاکستان پروشی، بنگلہ دیش شکل اختیار کنت، کسے گوشی زبردستی کہ است مردمانا کوہ نوں دیم دئیگ، مطلب منی سیٹ شتہ تو مخلوق کوہ رو۔ بلے چونائی کوئی ضرورت نہ۔ بھئی تئی سیٹ اگہ شتہ، آئی جبر نتیجہ شتہ۔ پرچے کہ پاکستان کہ است، بلوچستان تا کہ است، آ آکوپائیڈ، آئی رول کہ است پاکستان تا، آ وتی ملٹری ذریعہ کنت۔ جی، منت وار چیئرمین صاحب، وہد ہم دا باز بو، تئی لک لک منت کہ تو مارا وہد دا، شرف دا تو۔ نہ، میں ہمیں گپاں، گپ جان بس۔ تئی منت وار مارا لوٹائیں تو۔ سلامتی، منت وار، سلامتی۔